میر فدا حکیم رند کی جانب سے 23 مارچ کی مناسبت سے رند ہاؤس ڈور گٹی سے ایک عظیم الشان ریلی نکالی گئی۔ ریلی کے شرکا نے اپنے گاڑیاں اور موٹر سائیکل پاکستانی پرچم سے سجائے گئے تھے۔ ریلی مختلف شاہراہ، اسحاق پمپ، جناح ایونیو، سید یادگار، پدیزر، ملا موسیٰ موڑ، لالا شہید حمید چوک سے گشت کرتے ہوئے گوادر پوائنٹ کوہ باتیل پر اختتام پذیر ہوئی۔ لوگوں نے بڑی تعداد میں شرکت کی۔ اس موقع پر میر فدا حکیم رند نے کہا کہ آج کا دن پوری پاکستانی قوم کا تجدید عہد کا دن ہے۔ اسی دن مینار پاکستان لاہور میں 1940 میں قرارداد پیش کی گئی تھی اور 7 سال بعد مملکت پاکستان آزاد ہو گئی تھی۔ انہوں نے کہا کہ پاکستان ہمارا ملک ہے اور اس ملک کی آزادی کی خاطر ہمارے آباء و اجداد نے قربانیاں دی تھی، تب جا کر ہمیں یہ پیارا ملک نصیب ہوا تھا۔ انہوں نے کہا کہ اللہ تعالیٰ نے ہمیں ایک پیارا ملک دیا ہے اور اس پرچم کے سائے تلے ہم سب پاکستانی ایک ہیں۔ بھلے اس ملک میں مختلف زبانوں کے قوم رہتے ہیں، لیکن ان کا ثقافت و رہن سہن بالکل ایک دوسرے سے ملتے جلتے ہیں۔ پاکستانی قوم وطن عزیز کی سربلندی کے لیے متحد و اتفاق ہیں۔ مٹی کے تعویذ بنا کے، نام وطن کا گلے لگا کے، ہر مشکل سے ہاتھ چھڑا کے، تیرے سارے خواب بچا کے۔ بس سجنا چہ پیش ما وتی براتانی، بزرگانی، کماشانی ما شکریہ ادا کناں کہ آ ہر سال ہمے وڑا، ہمے راگا، ہمے است دابا، دل جذبہ گوں، جہلانکیا گوں کایاں حصہ زیراں۔ 23 مارچ ما ہر سال یعنی بنائینگا ایں۔ و 23 مارچ یوم پاکستان روچ ایں۔ 23 مارچ 1940 ءَ پاکستان قرارداد پیش بیتا، 7 سال ءَ چہ رند استے پاکستانی و پاکستانی شہری عوام ءَ استے آزادی رستا۔ 23 مارچ یوم پاکستان، ما کل بلوچ، کل پاکستانی، کل استے پاکستانی عوام ءَ گوں دل جہلانکی مبارکباد دیاں کہ اے روچ استے پاکستانی آزادی روچ ایں۔ اور 23 مارچ یوم پاکستان، آ پاکستان یک عظیم روچے۔ اے روچا خاص کر بلوچ قوم، پورے بلوچستان عوام، پورے پاکستان عوام اے تاریخی روچا و ہمیشہ یاد کن۔ و باقی من لک منت خاص کر ہمے عوام ءَ و باقی کماشانی، بزرگانی آ کہ آتکگاں و جذبے گوں ما ادا استیں شرکت کتا و امید کناں انشاءاللہ ہر سال ہمے رنگا ہمے دابا استیں کاینت و پروگرام استیں بہر بنت، حصہ زیرنت۔ خصوصاً میڈیا استیں برادری کہ آ ہر وقت کہ مارا کوریج داں، پروموٹ کن۔ منتوار، جزاک اللہ خیر۔